سپریم کورٹ ءَ الیکشن کمیشن ءُ سندھ سرکار ءَ بلدیاتی گچینکاری ءِ دومی بہر ءِ حلقہ بندی ءِ ہلاف ءَ ایم کیو ایم ءِ درخواست رد کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ایم کیو ایم ءِ وکیل ءَ گوشتگ کہ حلقہ بندی ءَ آبادی ءِ حساب ءُ داد راست نہ انت۔ حد بندی صوبائی سرکار ءُ چیف جسٹس ءَ جست کتگ کہ الیکشن کمیشن ءَ حلقہ بندی ءَ چہ مطمئن انت۔ جی لا، الیکشن کمیشن ءَ پسو داتگ کہ حلقہ بندی قانون ءِ ردا کنگ بوتگ۔ حد بندی صوبائی سرکار ءُ گچینکاری کنگ الیکشن کمیشن ءِ کار انت۔ ایم کیو ایم ءِ وکیل ءَ گوشتگ کہ ہمودا کہ ایم کیو ایم ءِ سوبمند بوتگ، اودا یک یونین کمیٹی 90,000 آبادی ءِ سرا انت ءُ پیپلز پارٹی ہما دمگاں چہ سوبمند بوتگ، اودا یو سی 40,000 آبادی ءِ سرا انت۔ پیپلز پارٹی ءِ وکیل خالد جاوید ءَ گوشتگ کہ اگاں اے دلیل منگ بہ بیت، گڑا قومی ءُ صوبائی اسمبلیانی حلقہ بندی ہلاس بیت۔ قومی اسمبلی ءِ لہتیں حلقہ 3 ءُ لہتیں 9 لکھ آبادی ءِ سرا جوڑ کنگ بوتگ انت۔ چیف جسٹس ءَ ریمارکس داتگ کہ دراہیں فریقاں 15 اگست ءَ تفصیل ءَ چہ اشکنگ ءَ پد فیصلہ کنگ بیت ءُ اگست ءِ 28 تاریخ ءَ الیکشن انت، پمشکا دیما کیس گوشدارگ التوا کنگ نہ بیت۔ ایم کیو ایم ءِ درخواست رد ہم کنگ بیت، پرچا کہ ایم کیو ایم ءِ درخواست شہری دمگاں محدود انت۔ آمدگس ءَ اولی بہر ءَ سوبمند بوتگیں نمائندہاں فریق جوڑ کنگ ءِ درخواست منظور کتگ ءُ دیما کیس 15 اگست ءَ داں مہتل کنگ بوتگ۔